انا اصلا ديجا هضرت معاكم ديما تخيس قلت لها جامي لا لقيت كيما دي بيريود ديما على ضرهم يجوا مسعيده متلير من شوف كاع الولايات كاع الولايات وكاع لك نقولوا لي زونفيرون غير يجي وين راك جاي راني جاي سعيده نجي نسفيزه راني جاي متلير راني جاي بزاف الليل النهار توجو كيما هكا الماتيريال تلقى روحك مونك في الماتيريال مونك في لوبيليزاسيون من الاخر جايه دير لوبيليزاسيون هنايا خاطش راك تشوف لي مالاد ربعه خمسه دي فوا ولا خمسه 50 مالاد لا كاردي فاتت في النوريسون غير في النوريسون بلا تاع الاش دي جي اللي برا بلا زعما كارثه كان لما كان نزيدو نكبروا السيرفيس ونديروا لنا سيرفيس واحد اخر ونكبروا كلشي فما كاين دي سون لي جون ماشي شو دي سون في فوت لا باغ فوا شو دي سون كما في سون تاع البيت المعادي ما سون لي ماشي كان جو بلا ريف نورمال مي ميم باغ فوا جو سون لي كي او سون لي تي تو لي جي باش تيكزاميني باش تفوت لا باش عادي باغ فوا كون كاين دي زي جون سا بون بروبليم باسكو لي جون ما يفهموش لي جون سي كوت بان لهم بلي فاتو قبل الناس غير جوست باسكو نعرفوهم ولا انترفونسيون لا لي جون لي داخل دورونتاسيون عندك عندك لي تيساس غير ولفو جمهور هذه لي جون ولفو لا من سعيد من طيب معسكر يعجبك من بعيد من عجبك بون اكتيفمون راه كاين نوع من دو بيك دونك كاين ان نوع دو كونسلتاسيون كاين باغ اكزومبل الصباح ولا شي ستي دوزي ان بوكس في 120% جوست 3 زيرو ولا 4 زيرو ما فاكا 3 زيرو كم تريد؟ 12 كيلو 12 كيلو شحال؟ السلام عليكم بسم الله الرحمن الرحيم autant que chef service de pédiatrie je tiens à vous déclarer c'est une chose que je vous dis concernant l'activité de la pédiatrie on a toujours un éclidat pratiquement tout l'année mais on a certaines saisons يعني بعد المواسم يكون عندنا اكتداد اكثر من واحد اخر وهذه الايام الاخيره منذ شهر ديسمبر حتى لدروك ما يخفاش عليكم بلي كاين الانفلونزا الموسميه اللي كمان دارت راهي اون بلان بيك دونك عندنا بوكو عندنا ان فلو كما حنا نقولوا ان فلو امبورطون تاع لي مالاد اللي راهم يجوا للسيرفيس بيدياتري هذا لو فلو اللي حتى حنا ما نجمناش نوفروا له كاع الامكانيات لان المستشفى تاعنا عندها سيرفيس بيدياتري اللي عندها ان تو دو كاباسيتي ان تو دو كاباسيتي كي ديباسي par le nombre important des malades qui viennent au service. Non seulement on a beaucoup de consultations, les consultations, l'unité ternale ou l'istijalat, sera plus dépassée par les consultations, يعني الفحص فحصات العادية, que par l'istijalat. وحنا السؤال اللي كنا نطرحوه لنفسنا دائما على هذا المرضى يختاروا دائما يجوا للفحص للمستشفى الجامعي الوغ كي نجمو يروحوا عند المرافق او القاعات الفحص اللي جو في لي كحنا نقولوا في لي كارتي تاعهم نوتامون لي لي سون دو سونتي لي او بي اس بي سيرتان او بي اتش الوغ حنا شنا روحنا فريمون فريمون ديباسي بار هاد لو فلو نوصلنا وين نشوفوا حتى 300 مريض او كور دون غارد اون نوي
une nuit. Bien sûr que le مواطن الجزائري كي يجي للمستشفى حاسب روحه بلي غادي يجي يفوت بالخف. سي با بوسيبل. حنا توجور بو سافي حنا ان طونك ميدسان نخافو من الحالات المستعجله. دونك اوتوماتيكمون توجور نفافوريزو الحالات اللي اورجون نفوتوها هي الاول تفوت والاخرين اللي يبغي يقارع يبو اتوندر. Il est examiné, il repart chez lui. Celui qui ne peut pas attendre, mais il peut être consulté. Maintenant, l'hospitalisation, la même chose, on s'est vu que le taux d'occupation, il a dépassé les 200% de taux d'occupation. Il y a une chambre qui fait deux malades, ou il y a 4 malades, 5 malades. Maintenant, je ne sais pas, pourquoi les malades ne sont pas pris en charge ailleurs. Ailleurs au niveau des autres les autres structures de santé au niveau de la wilaya. حنا اللي علينا وحاجه اللي خاصنا نقولوها لكم en tant que chef de service de pédiatrie ما نجموش نقولوا مرضى لا روحوا جيبوا لنا بريه وروحوا تفوتوا. Ça c'est pas possible, ça c'est antidéontologique, mais ما يقبلها لا العقل لا الانسانيه لا لا ديونتولوجي لا لا الخوف. On ne peut pas. Maintenant, on espère que les autres centres de santé, يعني les autres, il y a aucun souci. Galmat qui dépasse ça. يعني مقدولش في تلر في بمباديس في سفيزف même في les wilaya imitrop saïda ou là, on peut prendre mais avec حنا نقولوا et on nous appelle قالوا جدنا بلاصه مشي حطها في امبولانس وروح زعما هاد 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 لا ريبونس كوا اللي لقوها لك يقولوها لك بلطو لي بارون لما لي كونسلتون هما يقولك علاش يفضلونا باسكو انا سو كو جو سي على حسب المعلومات الاخيره انه تلير فيها لي بيدياتر سفيزف فيها لي بيدياتر بمباديس فيها لي بيدياتر سعيده فيها لي بيدياتر البيض فيها لي بيدياتر هي لي بيدياتر بارتو راك فهمني ماتنو علاش الناس يبريفير فونير شي نو والله اعلم. حنا سي ان اوتر اونور اونيتمون حنا سي ان تي بو سا نو بيرمي نقولو معليش سي اون بو ايدي دون لي زاني باسي. وي ما كذبش عليك انا هاد هاد الاكتضاد vous savez, on a des épidémies graves, l'épidémie de la rougeole, on a été dépassé entre l'épidémie de la rougeole qu'on a assumée et avec les malades dans les autres pathologies. Mais on a une pédiatrie, une CHU qui fonctionne à 100% mais à 200%. Ailleurs, je ne juge pas les confrères ailleurs. Je n'ai pas le droit de juger clair comment ils travaillent. Je n'ai pas le droit de juger. Maintenant, je préfère qu'il y ait des responsables de la wilaya. Ils savent. Ils ont été malades dans la nuit. Ils ont été malades. Ils ont été en ambulance et ils ont été à la pédiatrie. Mais ils ont été malades. Ils ont été malades. Ils ont été malades. Ils ont été malades. Je peux le prendre en charge. Un ancien ministre, dans les années 2008-2009, il exigeait que le transfert des malades soit fait par une fiche de liaison. Yani, spétar, il contactait le spétar à l'évacuation. Il disait, est-ce que vous avez une place pour accueillir un malade? Il dit, ça ne se fait jamais. Nous, qui sommes dans la carité, est-ce qu'on peut l'envoyer? Est-ce qu'on rejoue? On ne peut pas. Même un adulte, est-ce qu'on peut envoyer un adulte? مريض واعر يعني بصح نحنا اوطونك اطباء هو ده انا مثلا راني نرسل الوهران نرسل للسونتر تاع لي كونسيرو باسكو حنايا مازال بمالا تاع لونفون كونسيرو بالعباس مازال ما تلاقيناش حل في بالعباس لونفون كونسيرو اون دوا ريغلي سا سوليسيون اسكو فو كرويين ديرها في امبيوس نرسله جو فو اسور كومبوز لو دياغنوستيك حنا هنا نعيرو له حنا نديرو كلش اوسبيتاليزو عندنا اون تروف لو دياغنوستيك نكونتاكتي ما كونسور كي شيف دو سيرفيس لا يخليك عطيني بلاصه رونديفو كونت اس جونفوا لو مالاد تقول لي ارسلي لي نهار الفلاني هنا السبيطار يعطيني امبولانس يروح معاه الطبيب يحطه تما في بلاصتو راك فاهمني سي كوم سا كون دوا ايفاكوي ان مالاد مالاد ما نحطوش في امبولانس مالاد البارح حطوه بعثوه لنا متلاخ الى في اناري في الطريق حبس قلبه في الطريق جا هنا نجري كاع لاكارد كاع في لاكارد والطبه تاع لاكارد اون تران دو ريانيمي لونفون. C'est quoi la responsabilité? Je n'ai pas compris les gens comment ils réfléchissent. Est-ce qu'ils croient qu'en mettant un malade dans une ambulance, on va se débarrasser du malade? Il va guérir? J'ai appelé Anna, appelez-nous. Aïtouli, je vais vous la liste de garde. Avec numéro de téléphone. Je dis, docteur Aflaniya, est-ce que je peux l'envoyer? Anna, je vais vous le dire. Donc, tu as dit, oui, je vais vous le dire. واحد باتو تكنيك اللي هنا سي اشو تاعنا ما عندهاش انا علاش نستقبله سي اشو تاعنا ما يقدر لك يدير لك اي غام سي اشو تاعنا ما يقدر يدير لك تعيا الفلاني اسكو ج... احنا كيصلوا لنا اون لاكسبت
là où on peut hospitaliser un enfant, il faut qu'il soit pris en charge. Maintenant, nous avons autant que service pédiatrique d'un CHU, nous avons fait que les pathologies lourdes, les malades moustachia, les malades qui ont un bon un suivi en longue durée. هادوك نتمنوا تلهوا فيهم قال لي نرجع تاعنا تروح على المرضى maintenant on n'est pas dans ce luxe malheureusement on ne peut pas on a autant que chef de service je ne pourrais jamais refuser un malade et fadou les centres de santé qui sont à côté de chez lui donc en conclusion حنا نتمنى كل مواطن جزائري كي يكون ولده مريض يعني ما تكونش حاله مستعجله يتجه الاول الفحص قاعه فحص اللي تكون حدا داره وين كان طبيب عام ولا طبيب مختص بالاطفال هو سي تالوي دو كما حنا نقولوا سي تالوي دو جوجي لا سيتوياسيون سي سيتوياسيون لا كان هادي موقف يعني حرج ولي الطفل اللي قله جي سي اش اون كاد دورجونس مرحبا به على العين وعلى الراس اي وقت 24 سور 24 يا يونيكو دو بيديات كي اي لا اون ايكيب دانفيرمي كي سون لا بو اكويير و افيك تو لي مويان كونا On est بصح ceux qui ont des petites pathologies يعني موسميه المرض عادي نتمنوا كي سون بري اون شارج بار ا كوتي دو دو شيز او بروميامون مليح ليهم هما خاطش المراه ولا الاب ما يبعدش بزاف على دارو ثانيا يخوي لنا هاد الاكتدار اللي يكون في سيرفيس يخلي الفرصه لي فري مالاد سي تري امبورطون هكا لينيرجي تاعنا تروح للصح Donc pour les malades qui nécessitent, qui méritent de l'effort. Et en plus de ça, vous savez qu'il y a une équipe que je salue, l'équipe de pédiatrie, toute l'équipe. Les plantons, les agents de sécurité, les agents de sécurité, à cheval, les infirmières, ils ne refusent jamais de travailler, jamais de la vie. J'ai un homme ou un homme, j'ai dit que l'infirmière va donner un soin. J'ai un ou un homme, j'ai dit ما بغاش فوت لي على ولدي هذه ما كايناش ابدا وعمرها ما تكون هذا هو وان شاء الله نكونوا على حسن الظن كاع تاع المواطن الجزائري وحسن الظن تانيك الاعلام تاعكم تردوا علينا شويه على خاطرش ابارامون الاعلام ماش راضي خاطش يسمع بون جو بار با دو فوتر جورنال بيان سور مي جو باز عام ماتان خاطش الاعلام كي يجيه ان بارون ولا كلكان كي بارل بديك الحماس باسكو اون فو توجور بيان فير Mais n'tmenna que les gens, avant d'écrire quelque chose, qu'on entend les sons de cloche des deux parties. On ne peut pas juger une personne. Une situation, il faut qu'on pose un diagnostic. Ada, on fait un jugement sur la situation. Wassalamu alaikum. Professeur, merci d'avoir accepté l'invitation. Merhaba bikoum. Je vous remercie. Inch'Allah, merhaba bikoum. Inch'Allah, ça va s'arranger.